اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ دوستو، اڄ 2 جولائی ہے تے ٹائم ہے سویرے دے 7:30 دا۔ تے میں ہیں ٹائم آ ڳیا شہر سلطان دے وچ، شہر سلطان مظفر گڑھ والا۔ دوستو، گرمی بڑی زور دی ہے، جیندا کوئی حد ٻنا کائنی۔ میں ہیں سانگوں سویرے سویرے نکھتاں، تقریباً میں 6 وڄے میں علی پور ہم۔ ول میں ارد گرد کوں ایکسپلور کریندے ہوئے ہیں ٹائم میں آ ڳیا شہر سلطان دے وچ۔ اے جیڑھا تساں ݙیہدے پیو، اے نزد جتوئی، نزد علی پور، نزد حمزے آلی، اے او شہر سلطان ہے مظفر گڑھ والا۔ ٻہوں ہی خوبصورتی دا حامل ہے۔ اے روڈ جیڑھا ہݨ نواں بݨیا پئے، پہلے ݙیکھݨ دا کائنا ہا، اونویں تلے پوزیشن ݙیکھݨ دی کائنی، لیکن ہݨ اے روڈ جیڑھا بݨ چکی ہے تے ہک سائیڈ بݨی ہے فی الحال، چلو گزارا تھیندا پئے۔ تے بقایا جیئں تہاکوں آکھے میں ݙٹھے موٹراں آندیاں پئن لاہور آلیاں واپس، سویرے 7:30 the time ہے، عوام اڄݨ پہندی ودی ہے شہر دے وچ۔ کجھ دکاناں کھلیاں پئن، کجھ بند ہن۔ اے ٹکڑا جیڑھا بݨیا پیا ہا، اے ختم تھی ڳئے۔ میں دوبارہ مڑدا پیاں، اے مڑدا پیاں۔ اڳوں میں پنڈ ݙٹھی آیاں دوستو، وݨ وݨ دے۔ اے انہیں کوں لڳسے دل اچ ڳالھ، دماغ اچ، جیڑھے پردیس دے وچ کھڑن، او ولا اپݨے ذہن دے وچ موسم کوں رکھیسن جو ہݨ کیڑھا موسم چلدا پئے، ایں موسم کوں کیا کیا فروٹ ہوندے ہن، پھل ہوندے ہن۔ ساݙے ملک دے اتے، ساݙے شہر دے وچ، وسیب دے وچ کیڑھا ہݨ موسم چلدا پئے۔ دوستو، وݨ وݨ دی پنڈ آ ڳئی ہے۔ پہلے لوݨی پنڈ ہئی تقریباً کوئی 15 ڄݨے پہلے۔ ہݨ وݨ وݨ دی، جینکوں ساوی پنڈ آہدن، او آوݨ پئے ڳئے ساݙے وسیب دے وچ۔ ریڑھی آلا کھڑا، میں واپسی ہیں سانگوں ول آیاں جو میں کہ دوستیں کوں ݙکھینداں، چلو جیڑھے پردیس دے وچ کھڑن او خوش تھی ویندن جو بھئی ساݙے شہر سلطان دے وچ پنڈ آ ڳئی ہے۔ بقایا دوستو، جیئں اے ݙیہدے پیو پنڈ تساں، اے اتھاں پنج ورائٹیاں لاتھیاں۔ ہک، ݙو، ترے، چار، پنج ورائٹیاں۔ ماشاءاللہ، پکی ہوئی ہے، جیئں ادھ ݙانگ ہن تے زیادہ تر پکی ہوئی پنڈ ہے۔ میں واپس آندا پیاں، اے مین اݙا وے شہر سلطان دا۔ میں ایݙے لنک روڈ ہیں پاسے چیساں ہݨ، جتوئی آلی سائیڈ دو۔ اتھاؤں میں پھردا پیاں، اے تلے لہاندا پیاں تے اے میں پاسا اے سائیڈ کائنا ݙکھائیاں تے میں آکھے دوستیں کوں ول اے وی سائیڈ ݙکھا گھنوں۔ ٻہوں ہی کاروباری علاقہ ہے۔ اتھاں جیڑھی اجناس تھیندی ہے، کاشت تھیندی ہے، مونگی تھی ڳئی، گندم تھی ڳئی، کپاہ تھی ڳئی، کماند تھی ڳیا، کنولا تھی ڳیا، ہر قسم دی اتھاں کر جیئں کہ جے کاشت تھیندی ہے۔ زرخیز زمیناں ہن۔ اے مسجد ݙٹھی ہوسے وے تساں، ٻہوں ہی خوبصورتی دی حامل ہے، چوک دے وچ کھڑی ہے۔ تے بقایا قوماں اتھاں ڈھڳ ساریاں ٻیٹھن، کوئی دا ناں نہیں گھندے۔ کیونکہ اگر کوئی قوم چک ونڄے، کیونکہ میں پردیسی ہاں، اتھوں دا تاں نہیں، اگر کوئی قوم دا ناں چک ویندے تاں او تھوڑا جیہا ایموشنل تھی ویندن جو بھائی جان ساݙی قوم دا ناں نہیں وے گھدا۔ بقایا کمنٹ دے وچ حاضری لویسو۔ اتھوں دی مشہور جیڑھی سوغات ہے او وی تساں ݙسیسو۔ اتھوں دیاں مشہور درگاہیں، درباراں او ݙسیسو۔ تے بقایا لو تھی ڳیا۔ ایاں محبتاں ݙکھیسو، جیاں محبتاں ݙکھیندے رہندے وے۔ ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، خاص کر جیڑھے پردیسی ہن یا شہر آلے ہن، شہر سلطان آلے۔ مہربانی کریسو، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو، اپݨی محبت دا ثبوت ݙیسو۔ اے جیڑھا روڈ ہݨ میں گھدی وینداں، سدھا جتوئی ویسے، سدھا ٹاپو ٹاپ جتوئی ویسے۔ روڈ نواں بݨیا پئے، بالکل صاف ستھرا وی آئی پی روڈ ہے، مزہ آندا پئے سفر کریندے ہوئے۔ بقایا دوستو، لو تھی ڳیا۔ آپ تساں حاضری لویسو کمنٹ دے ذریعے، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ ݙیسو، آپ میݙی رہنمائی کریسو۔ اگر کتھائیں مسٹیک تھی ونڄے تاں اوکوں اگنور کریسو۔ ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو۔